بولدىما؟ ھە، جاللى دەپ چىقتى توسۇن. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين. الصلاة والسلام على رسولنا محمد وآله وأصحابه عليهم أجمعين. ئەسسالامۇ ئەلەيكۇم. دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا مۇھاجىرەتتە، مۇساپىرلىقتا ياشاۋاتقان بارلىق ئەزىز دوستلار، سەۋگىلى قېرىنداشلار. ئاللانىڭ رەھمىتى بىلەن قۇربان ھېيتنى ئۇرۇق-تۇغقانلارسىز، تېلېفونسىز، پۈتۈن قېرىنداشلار بىلەن، چەت ئەلدىكى قېرىنداشلار بىلەن بىر ئارىغا كەلگەن بولساقمۇ، ۋەتەندىكى، شەرقىي تۈركىستاندىكى قېرىنداشلار بىلەن بىر ئارىغا كېلەلمەي، يېرىمىمىز خۇشنۇت، يېرىمىمىز غەمكىن ھالەتتە بېشىمىزدىن كەچۈرگەن بولدۇق. بۇمۇ ئاللاھنىڭكى بىر سىنىقى، بۇمۇ ئاللاھنىڭ بىزگە بەرگەن بىر ھەم رەھمىتى دېيىشكە بولىدۇ. قۇربان ھېيت تۈگىدى، بىزمۇ ئىشقا چۈشتۇق. بىزمۇ يەنە شۇ شەرقىي تۈركىستانىمىز ئۈچۈن، يەنە شۇ ئۈممەتنىڭ پارچىسى بولغان ئۇيغۇر مۇسۇلمانلىرى ئۈچۈن ۋە ئاللاھ تەرىپىدىن ۋاسىتە قىلىپ يارىتىلغان بۇ سەۋەبلەرنى ئورۇنداش ئارقىلىق جەننەتكە كىرىشىمىز ئۈچۈن خىزمىتىمىزگە چۈشتۇق. ئىنشائاللا، ئاللاھ بىزنىڭ خىزمىتىمىزنى، بىزنىڭ مۇجادىلىمىزنى، بىزنىڭ دەۋىتىمىزنى، بىزنىڭ بىرلىكىمىزنى، بىزنىڭ بۇنىڭدىن كېيىنكى ھاياتىمىزنى ئۆلگۈچە بۇ مۇجادىلە ئۈستىدە، بۇ يول ئۈستىدە ئۆلەشكە نېسىپ قىلسۇن دەپ سۆزۈمنى باشلايمەن. يېقىندىن بېرى ھەممەيلەنگە مەلۇم، ئاراكان مەسىلىسى ئوتتۇرىغا چىقتى. بۇ يەنە خىتايغا قوشنا بولغان بىر دۆلەت. بۇ دۆلەتتە بىزنىڭ نۇرغۇن قېرىنداشلىرىمىز، مۇسۇلمان قېرىنداشلىرىمىز ياشايدۇ ۋە ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدە بۇ يەردىكى قېرىنداشلارنىڭ تارتىۋاتقان زۇلۇملىرىنى ھەر كۈن كۆرۈۋاتىمىز. ھەر كۈن چىدىيالمايۋاتىمىز، كۆزلىرىمىزگە ياش كېلىۋاتىدۇ. بەزى كۈنلىرىمىز يىغلاش بىلەن ئۆتۈۋاتىدۇ. نېمە ئۈچۈن بۇ ئۈممەتنىڭ بېشىدا بۇنداق بىر زۇلۇم بار؟ نېمە ئۈچۈن بۇ ئۈممەتنىڭ بېشىدا ھەر يەردە زۇلۇم بار؟ نېمە ئۈچۈن شەرقىي تۈركىستاندا بولۇۋاتقان بۇ زۇلۇملارغا ئوخشاش باشقا يەردىمۇ ھەم بۇ زۇلۇم باش كۆتۈرىدۇ؟ بۇنىڭ ئارقا پەردىسىدە، ئارقىدا كىم بار؟ بۇ ئويۇننى كىم ئويناۋاتىدۇ؟ بۇ مۇسۇلمانلارغا بۇ زۇلۇمنى كىم ئەكېلىۋاتىدۇ دەپ ئويلىنىۋاتىمىز، كېچىلىرى ئۇيقۇمىز كەلمەيۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ مەسىلە ئۈستىدە قېرىنداشلار بىلەن ئورتاق بىر سۆھبەت ئېلىپ بېرىشنى مەقسەت قىلىپ، يېنىمدا ئولتۇرغان بۇ قېرىندىشىم خەلىل ئىبراھىم دوستىمىزنى نەچچە ۋاقىتتىن بېرى مەن بىر سۆھبەتكە چاقىرغان ئىدىم. قېرىندىشىمىز 70 كىلومېتىر يىراقلىقتىن بۈگۈن ئامستېردام شەھىرىگە كەلدى. بىز ئامستېردامنىڭ ئوتتۇرىسىدا بىر ھالال توخۇ دۇكىنىدا ئولتۇرۇپ بۇ سۆھبەتنى قىلىۋاتىمىز. يەنى بۈگۈن ئاراكاندىكى مۇسۇلمانلار ئۈچۈن بۇ يەردە سۆھبەت قىلىۋاتىمىز. نېمە ئۈچۈن؟ ئۇلارنىڭ ۋىدېئولىرىنى كۆردۇق. ئۇلارنىڭ تارتىۋاتقان ئازابلىرىنى كۆردۇق. ئۇلارنىڭ ئۆلتۈرۈلۈۋاتقانلىقىنى كۆردۇق. ئۇلارنىڭ زۇلۇم ئاستىدا قېلىۋاتقانلىقىنى كۆردۇق. بۇنىڭ ئارقىسىدا يەنە شۇ زالىم خىتاي بارلىقىنى، يەنە شۇ چىن بارلىقىنى بىلىپ، بىز بۇنى ئاراشتۇردۇق، بىز بۇنى تەتقىق قىلدۇق، بۇنى ئوقۇدۇق ۋە بۇ زالىم خىتاينىڭكى ئەپتى بەشىرىسىنى دۇنياغا ئېچىپ تاشلاش ئۈچۈن ئەينى زاماندا ئاراكانغا بارغان، بېنگالغا بارغان ۋە شۇ يەردىكى رايونلارغا بېرىپ، مۇسۇلمانلار ئۈچۈن خىزمەت قىلغان دوستۇم خەلىل ئىبراھىمنى بۇ يەرگە تەكلىپ قىلدۇق، ئىنشائاللا. دوستىمىز بىرازدىن كېيىن ئۇ يەردە كۆرگەن بىلگەنلىرىنى ئاڭلىتىدۇ. نېمە ئۈچۈن ئاراكان توغرىسىدا سۆھبەت قىلىش ئېھتىياجى تۇغۇلدى؟ چۈنكى ئاراكانلىقلار ئۆزىنىڭ سېسىنى، ئۆزىنىڭ ئاۋازىنى دۇنياغا ئاڭلىتالىدى. ميانماردا بولاۋاتقان ۋەقەلىرنى دۇنيا كۆرۈۋاتىدۇ. CNN، BBC، ئەل جەزىرە، ئەل ئەرەبىيە، پۈتۈن TV ئېكرانلىرىدا ئۇلارنىڭ زۇلمىنى كۆرۈۋاتىدۇ. ئەمما بىزدە بولۇۋاتقان زۇلۇمنى، شەرقىي تۈركىستاندا بولۇۋاتقان سىقىنتىلارنى، خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان قىرغىنچىلىقلىرىنى ھېچكىم سۆھبەت قىلمايۋاتىدۇ. نېمە ئۈچۈن؟ بىز دۇنياغا ئاڭلىتالمىدۇق. بىز دۇنياغا كۆرسىتەلمىدۇق. بىز CNN، BBC، ئەل جەزىرە، ئەل ئەرەبىيەگە سېسىمىزنى ئاڭلىتالمىغانلىقىمىز ئۈچۈن كىشىلەر ئولتۇرۇپ بۇنىڭ سۆھبىتىنى قىلالمايۋاتىدۇ. ئەمما ئاراكاننى نېمە ئۈچۈن بۇ يەردە تېما قىلىپ، ماۋزۇ قىلىپ ئوتتۇرىغا چۈشۈردۇق دېسە، ئۇلارمۇ بىزنىڭ قېرىندىشىمىز، ئۇلارمۇ ئۈممەتنىڭ پارچىسى، ئۇلارمۇ مۇسۇلمان. ئىنشائاللا ئۇلار بىلەن قول تۇتۇشۇپ ماڭىمىز. چۈنكى ئاراكاندىكى ئولايلارنىڭ، ئاراكاندىكى زۇلۇملارنىڭكى ھەممىسىنىڭ ئارقىسىدا يەنە شۇ خىتاي باركەن. يەنە شۇ خىتاي شۇ زۇلۇمنى قوزغىغان ئىكەن. يەنە شۇ خىتاي شۇ يەردە بىزنىڭ قېرىنداشلىرىمىزنىڭ ئۆلۈشىگە سەۋەب بولغان ئىكەن. بىز بۇنى ئىلمىي پاكىتلار ئارقىلىق، ئىلمىي دەلىللەر ئارقىلىق، ئىلمىي ماتېرىياللار ئارقىلىق ئوتتۇرىغا تاشلايمىز، ئىنشائاللا. يەنە سۆزۈمنى قىسقارتسام، يېنىمدىكى قېرىندىشىمىزنى مەن قىسقىچە بىر تونۇشتۇرغاندىن كېيىن قېرىندىشىمىزغا سۆز بېرىمەن. ئەمما بۇ يەردە قېرىندىشىمىز بىزنىڭ تۈرك قېرىندىشىمىز بولغانلىقى ئۈچۈن سۆھبىتىمىز تۈركچە داۋام قىلىدۇ. شۇڭا ئەگەر چۈشەنمىگەن يەرلەر بولۇپ قالسا، ئاللا خالىسا كېيىنكى زامانلاردا قېرىنداشلارغا ۋىدېئونىڭ ئاستىغا ئىنكاس قىلىپ يازسا، مەن ئۇنى چۈشەندۈرۈپ قويۇشقا تىرىشىمەن. قېرىندىشىم خېلىل ئىبراھىم گوللاندىيەنىڭكى سوس شەھىرىدە ياشايدۇ. ئەسلىدە گوللاندىيە ھاۋا ئارمىيە بازىسىنىڭكى بىر ھاۋا ئارمىيە بازىسىدا گۆرەۋدە، يەنى ئىشلەيتتى شۇ يەردە. كېيىن قېرىندىشىمىز بۇ ھاۋا ئارمىيە بازىسىدىن چېكىنىپ چىقىپ، ئۈممەت ئۈچۈن مۇجادىلە قىلىش ئۈچۈن، ئۈممەتنىڭ خىزمىتىدە بولۇش ئۈچۈن، بولۇپمۇ شەرقىي تۈركىستانلىقلارنىڭ خىزمىتىدە بولۇش ئۈچۈن ئۇزۇن يىلدىن بېرى ئۇيغۇرلارنىڭ قېشىدا، يەنى ئۇيغۇر قېرىنداشلىرىنىڭكى يېرىدە سەپ ئېلىپ، سېپىدە ئورۇن ئېلىپ، خىزمەت قىلىپ كېلىۋاتىدۇ. دۇنيانىڭ نۇرغۇن ئۆلكىلىرىگە بېرىپ، ئۇ يەرگە غىزا تارقىتىدىغان، ئۇ يەرنىڭ ئەھۋاللىرىنى بىلىدىغان ۋە ئۇ يەردىكى مۇسۇلمانلارنىڭكى تارتىۋاتقان ئازاب-ئوقۇبەتلىرىنى دۇنياغا ئاڭلىتىش ئۈچۈن تىرىشىدىغان ۋە ئۇلارغا قولىدىن كېلىشىچە ياردەم قىلىدىغان خىزمەتكە ئۆتۈپ، ھازىر ئۇ خىزمەتتىن چېكىنىپ چىقىپ، ھازىر ئۈممەتنىڭ خىزمىتىنى قىلىۋاتىدۇ. يەنى بۈگۈن ھەم ئاراكاندىكى مەسىلىلەرنى تىلغا ئالايلى. چۈنكى دۇنيا سۇستى، دۇنيا كۆزلىرىنى قاپاتتى، دۇنيا قۇلاقلىرىنى ئەتتى. بۇنىڭغا، بۇ زۇلۇمغا قارشى سۆزلەيدىغان ئادەم چىقمايۋاتىدۇ. نېمە ئۈچۈن ئاراكاندىكى مۇسۇلمانلار مىڭلاپ، بەش مىڭلاپ ئۆلدى؟ ھېچكىم بۇنىڭ گېپىنى قىلمايدۇ. نېمە ئۈچۈن بۇنى قونۇشمايدۇ؟ چۈنكى بۇنىڭ ئارقىسىدىكى ئىمپېرىيالىست كۈچ بولغان خىتاي نۇرغۇن دۆلەتنى سېتىۋالغانلىقى ئۈچۈن، ئىسلامىي مەملىكەتلەرنى، پادىشاھلىرىنى، مەملىكەتلەرنى سېتىۋالغانلىقى ئۈچۈن ھەممە ئادەم زۇۋانىنى تۇتۇپ، ھېچكىم سۆز قىلمىدى. ئەمما پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەدىسىندە دېمىگەنمىتى؟ من رأى منكم منكرا فليغير بيده. يەنى قولى بىلەن توسسۇن دەپ، ئېغىزى بىلەن توسسۇن دەپ ۋە ئېغىزى بىلەنمۇ توسالمىسا قەلبىدە نەپرەت بىلدۈرسۇن دەپ. ئەمما بۈگۈن قولى بىلەن توسىدىغانلار ئەمەس، بەلكى ئېغىزى بىلەن توسىدىغانلارمۇ چىقمايۋاتىدۇ. بىز بۇ قولىمىزدىن توسالمىغانلىق جىنايىتىمىزنى يۇيۇش ئۈچۈن، بۇ گۇناھىمىزنى يۇيۇش ئۈچۈن ئېغىزىمىز ئارقىلىق بولسىمۇ شۇ ئاراكاندىكى قېرىنداشلىرىمىزغا كىچىككىنە بىر خىزمەت بولسۇن. چۈنكى دۈشمىنىمىز بىركەن. چۈنكى ئاراكانغا ئوخشاش بىز ئۇنىڭدىن نەچچە ھەسسە زۇلۇم تارتىۋېتىپتۇق. بۈگۈن ئاراكان دۇنياسى دۇنياغا ئۆزىنىڭ ئاۋازىنى ئاڭلىتالايدىكەن، ئەمما شەرقىي تۈركىستان دۇنياسى ئاڭلىتالمايدىكەن. بىز شۇلار ئۈچۈن بولسىمۇ بىر ھەق سۆزنى قىلىپ دۇنياغا ئۆزىمىزنىڭ مەيدانىنىڭ قەيەردە ئىكەنلىكىنى كۆرسىتىپ قويۇش ئۈچۈن بۈگۈن بۇ يەردە قېرىندىشىمىزنى ئۇزاقتىن بۇ يەرگە تەكلىپ قىلدۇق، قېرىنداشلىرىم. قېرىندىشىمىز خېلىل ئىبراھىم ئاراكانغا كەتتى. ئاراكانغا بېرىپ، ئۇ يەردىكى مۇسۇلمانلارغا ياردەم قىلدى. مەن قېرىنداشلىرىمدىن قېرىنداشلىق شەكلى بويىچە تۈركچە سۆھبەت ئېلىپ بارىمەن. قېرىندىشىمىزمۇ ئۆز كەندىسى bildiği kadar bizge anlatmaya çalışacak inşallah. Dostum Halil İbrahim, hoş geldin. Allah razı olsun. بىزنىڭكى ئېھتىياجىمىزغا، بىزنىڭكى سۆزىمىزنى كەسمەي بۇ يەرگە كېلىپ، zaten çok zamanlardan beri Doğu Türkistan'ı anlattın. Doğu Türkistan için yürüyüşlere çıktın. Doğu Türkistan için elinden geleni yaptın, mücadele verdin. Ve ondan başka Arakan'a da gittin. Yani orada çok zaman geçirdin. Ve dünyada nerede zulüm varsa, nerede sıkıntı varsa oraya koştun. Bunun için burada birbirimizi övmek değildir. Fakat oradaki kardeşlerimizin durumu nasıl? Bunun arka perdesinde kim var? Bu oyunu kim oynuyor? Kim düzenliyor? Neden Müslümanlar her yerde ölüyor? Neden Doğu Türkistan'da, Arakan'da, Myanmar'da Müslümanlar ölüyor? Bu konuda bildiğimiz kadarıyla kardeşlerimize anlatmaya çalışsak inşallah daha güzel olur diye. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. Aziz ve muhterem kardeşlerim, karınca kaderince, Türkçem de o kadar Güçlü değil bizim Türkçemiz. Arakan'da olan olaylara biraz, Biz biraz yakın konuşsak, dokunacağız. Sesimiz duyulsun. Evet, dokunacağım. Ben Arakan'a 6 yıl önce gittim. 6 yıldan bu yana Arakan'daki zulüm azalmayıp çoğaldı. Şu andaki zulüm ta zirve noktaya kadar ulaştı. İnsanları ben 5 yıl önce gittiğim zaman Arakan'da sistematik bir şekilde insanların bize anlattıkları, sistematik bir şekilde köyleri ateşe veriyorlar, yakıyorlar. Şu kadınları tutup, kadınlarımızın, Müslümanların ta ırzına varıncaya kadar canlı canlı insanları yakıyorlar. Bütün bu zaten Facebook olsun, masa medyada bunun şeyleri görüyoruz. İnsanlar, Arakan, Myanmar'ın, bildiğiniz gibi, Myanmar'ın bir güney doğusunda bir eyalet. Orada yaşayan insanların birçoğu Müslüman. Kaç milyon kişi var mesela? Arakan'da aşağı yukarı 1,5-2 milyon insan, Arakan Müslüman yaşıyor. Myanmar genelinde Myanmar'ın genelinde 52 milyon civarında insan yaşıyor. Yalnız bunların birçoğu Budist. Müslümanlar yani %2'sini temsil ediyor. Yüzde 100 kişinin ikisi Müslüman. İkisi Müslüman. Çok az bir şeysi Müslüman. Bu Arakan'daki olay yalnız Arakanların meselesi değil, tüm dünyada Müslümanların meselesi. Dünyadaki insanlar, Müslümanlar bu olan olaylara çok sessiz. Arakan ve Güneydoğu Asya çok uzaklardaymış gibi hesaplar yapıyoruz. Yalnız bence Arakan bize çok yakın. Orada yaşayan insanlar, kardeşlerimiz, bizim Müslüman kardeşlerimiz. Doğu Türkistan'da hangi olaylar yaşanmışsa, asimile insanları, toplumu asimile olmayınca başlıyor zulüm yapılmaya. Aynı şeyler Arakan'da da görüyoruz. İnsanlar, Arakan'dan kaçan, Myanmar'dan kaçan insanlar Bangladeş sınırına doğru kaçıyorlar. Orada bölgede Bangladeş hükümeti bu kaçıp sığınmak isteyen insanları, Rohingyaları kabul etmiyor, kamplara yerleştiriyor. Tam sınır bölgesinde. Kabul etmeme sebebi şey mi? Yani orada nüfus da çok, 130 milyon mu var şey? Onlar, Bangladeş. 140 milyon. Bangladeş'in nüfus ölçümü 160 milyon, aşağı yukarı 160 milyon civarında insan yaşıyor. Diyor ki bizim, diyor, nüfusumuz çok, diyor, biz bunlara bakamayız. Biz fakir bir ülkeyiz, diyor. Bize, diyor, yardım, yani diğer Müslüman ülkelere yardım etsin, diyor, bize. Yoksa biz bu kadar insana bakamayız. Onun için şey yapmıyor, almıyor içeriye. Kabul etmiyor. Sınır bölgesine, tampon bölgelerine kamplar yerleştirilmiş. İnsanlar orada aç, susuz, öldürülmüyorlar ama açlıktan ölüyorlar orada. Değişik tabii hastalıklar nedeniyle ölüyorlar. Kamplarda eğer yardım girerse, yardımları diğer ülkeler, İslam ülkeleri yardım ederse, o yardımlar içeri girince şey yapıyorlar, insanlara dağıtıyor. Yoksa orada kamplarda da ölüyorlar yani, değişik hastalıklar. Sen Arakan'a yani gıza dağıtmak için mi gittin? Evet, biz Arakan'a oraya girip bakıp, durumu öğrenip ve yardım götürdük. O kamplara girdik. İnsanlarla sohbet etme imkanı yakaladık orada. Yani gördüklerimiz çok beni çok üzdü. Bazı rüyalarıma bile bu olaylar, orada gördüğüm insanların anlattıkları şeyler giriyor. İnsan çok üzülüyor. Ve benim gittiğimden bu zamana kadar çok, yani oradaki Onlar zulüm Müslüman olduğu için böyle. Evet, şimdi Birma Bildiğiniz gibi, bilinen gibi Birma'nın birçoğu Budist. Budist. Millet olarak? Millet olarak da bunlar Çin milleti bunlar. Çin asıllı insanlar. Mesela nasıl Kore, Çin, Vietnam bunlar Çin asıllı. يەنى بۈگۈنكى ئاراكاندا، سۆزنى كەستىم، كۇسۇرا باقما. ئاراكاندا ئۆلدۈرۈلەن، ئۆلتۈرۈلۈۋاتقان مۇسۇلمانلارنىمۇ يەنە شۇ بۇددىست چىنلار، يەنى ئەسلى چىن بۇلارنىڭكى قېنىدا ئېقىۋاتقىنى چىنلار ئەمدى، خىتايلار يەنى. بۈگۈنكى بولاۋاتقان، بىزنىڭكى ھەر كۈن كۆزلىرىمىزگە ياش كېلىۋاتقان شۇ ئولاي بولاۋاتقان، ئۆلتۈرۈلۈۋاتقان ئانىلار، بەبەكلەر، بۇلارنى يەنى شۇ چىن ئەسىللىك ئىنسانلار، يەنى بۇددىست ئىنسانلار ئۆلتۈرۈۋاتىدۇ دېمەكچى-دە. Şimdi bir de şu nokta çok önemli burada. Güneydoğu Asya üzerinde jeostratejik çok şeyler, oyunlar oynanıyor. Çin hızlı bir şekilde gelişmekte ve Amerika'yı ekonomik olarak, stratejik olarak, askeri olarak yakalamakta. Hatta ekonomik olarak yakaladı diyebiliriz Çin. Şimdi One Belt, One Road diyorlar. Yani eski Türkçe tabiriyle şey, İpek Yolu, İpek Yolu projesini tekrar geliştirmek istiyor ve dünyaya pazarına Çin, dünya pazarına açılmakta. Bu dünya pazarlarına açılmada yollar kendine arıyor. Bu yollardan bir tanesi zaten Pakistan üzerinden bir yol kendine bulmuş. Bir Kazakistan üzerinden yol, bir de bu Myanmar üzerinden, Arakan üzerinden. يەنى ئاراكان يەنە خىتاينىڭكى، چىننىڭ ئارقا ھويلىسى، değil mi? Evet, Güneydoğu, باغچىسى. Güneydoğu. Evet, Güneydoğu Asya. Güneydoğu Asya Çin'in arka bahçesi oluyor. Orayı da işgal etmek istiyor. Yavaş, zaten sistematik bir şekilde Çin'in büyümesi, dünyada bazı prosesler yavaş yavaş gelişir. Çin bazı prosesler de hızlı gelişir. Hızlı gelişen prosesler insanın dikkatini çok çeker. Hızlı araba olsun, hızlı uçan uçak olsun. Ama yavaş yavaş giden prosesler insanların dikkatini çeker. En tehlikeli prosesler de yavaş yapılan prosesler. Yavaş yapılan, yavaş işleyen bir şey. Aynı tank gibi işler. Tank yavaş yavaş gider ama önüne düşen insanı يەنى چىننىڭ بۇ ئارقا باغچىسىندا دا بىر تانە پروژە باركى، ئۇ دا بىر يول. Evet, ئارقا باغچىغا چىقما يولى. Evet, şimdi bu dünya pazarlarına açılma yolu. Dünya, yani eskiden birileri emperyalizm oyununu oynardı. Yeni ve son emperyalizm oyununu oynayan Çin. Buna da bazı Batı ülkeleri چىن، خىتاي ھازىر بۇ دۇنيانىڭكى بۇ كېلەچەك 100 يىلدىكى بۇ ئىمپېرىيالىزم شەيسى، دۇنيا يۆنىتىمىنى چىندەك قارشى، يەنى چىندەك ئورتىغا چىقتى. Evet. دېمەك، چىن دە دۇنيانى يۆنەتمەك istiyor ve دۇنيانى ئىشغال ئەتمەك istiyor, دۇنياغا زۇلۇم ياپماق istiyor. İşte, Demek istediğim şey burada, çünkü Çin önceden kendisini koruyordu ve kendisini geliştiriyordu. Şimdi ben çıktım, ben arka bahçem olan Güneydoğu'nu da işgal etmek istiyorum. Oradaki Müslümanlarını da yerinden edeceğim. Onları da işgal edeceğim. Bu kar yerinden, yani quruqluqdan Kazakistan, Pakistan, bu Kırgızistan, bu taraflardan Türkiye'ye kadar, belki Avrupa'ya kadar bu tarafları da elimi sozacağım. Arkam olan Filipin, Malezya, Singapur, Endonezya, bu Burma, Kamboçya, Tayland, buralarını da elime almak istiyorum diyor. Demek istediğim şey, Çin şimdi dünyada nerede Müslüman varsa ona zulüm edecek kadar bir yere gelmeye başladı demek istiyorum. Evet, yani önceden Doğu Türkistan'ı, Türkistan'daki Müslümanlara zulüm yapıyordu Çin. Şimdi Tungallara da saçırdı bu. Bundan başka Kazaklara da saçırdı, Kırgızlara da saçırıyor. Şimdi arka bahçede olan Rohingya Müslümanları, yani bu Arakan Müslümanlarında Çin emperyalist eliyle Arakan Müslümanlarını da öldürdü ve öldürüyor şimdi. 3000'den 5000'e kadar, belki ondan fazla. Demek burada Çin tüm dünya Müslümanlarının veya da İslam ümmetinin düşmanı olacak demek istiyor. Sadece Doğu Türkistanlıların değil. Çin, benim Tabii herkes okuduğunu ve gördüğünü ve algıladığını söyler. Çin yalnız Müslümanlara bir belası olmayacak. Tüm dünyanın bir belası olacak. يەنى سادىجە مۇسۇلمانلارغا دېيىل، تۈم دۇنيايا بىر بەلا دېمەك ئىستىيور. Evet, tüm dünyaya bir bela. Zaten bir tanesi vakum şeysi olayı vardır. Birisi düştüğü zaman birisi onun yerini dolduracak. Şu anda Batıyla, Amerika zayıflıyor. Batı zayıflıyor. Batı ile Doğu'nun arasında ezilen bir Müslüman alemi var. Çünkü bizim kutubumuz olmadığı için, Müslümanlar bir merkezimiz olmadığı için her taraftan saldırı var. Doğudan da saldırı var, batıdan da saldırı var. Batı bir nevi demokratik insan hakları gibi görünse de onların uyguladığı sistem değişik, Çin'in uyguladığı sistem daha değişik. Şimdi doğuda daha kötü bu uygulanıyor. Batıda yani bedenen şey, toprakları işgal etmek. Batıda شىمدى، سۆزۈمنى كەستىم. دېمەك ئىستىدىيىمىز، چىن يېنىدىن ئورتايا چىقىپ بىر ئىمپېرىيالىست دېيىشمە ياپماق ئىستىيور ۋە تۈم دۇنيايا بىر بەلا بولاجاق. مەن بىراز ئۆنجە قېرىنداشلىرىمغا دېدىمكى، خىتاي تۈم دۇنيادىكى مۇسۇلمانلارغا قولىنى سوزاشقا باشلىدى. بۈگۈنكى مۇسۇلمان دۆلەتلىرىنىڭكى ئاغزىنى ئېتىپ، زۇۋانىنى چىقارماي، گەپ قىلماي، جىمجىت بولۇپ كېتىشىدىكى سەۋەب ئاراكان مەسىلىسىدە، بۇ BDTدىكى، بىرلەشمىش دۆلەتلەر تەشكىلاتىدىكى مۇسۇلمان سايى، مۇسۇلمان دۆلەتلەر، كەندىسى مۇسۇلمان دېگەن دۆلەتلەر چىندىن، خىتايدىن قورقۇپ، بۇ ئاراكاندىكى زۇلۇمنى سۇستى. چۈنكى خىتايدىن قورقايدۇ ئىسلام دۆلەتلىرى، مۇسۇلمان دۆلەتلەر. خىتاي بۇنى باشلىغانلىقى ئۈچۈن مۇسۇلمانلار جىمجىت جىمىپ كەتتى. ئەمما قېرىندىشىمىز دېيدۇكى، بۇ سادىجە مۇسۇلمانلارغا ئەمەس، خىتاي پۈتۈن دۇنيانىڭ بېشىغا بالا دەيدۇ. نېمە ئۈچۈن مەن مۇسۇلمانلارنى مىسالغا ئالىمەن بۇ يەردە دېسە، بىز شەرقىي تۈركىستاننى خىتاي تاجاۋۇز قىلىپ ئىشغال ئەتكەندىن كېيىن، شەرقىي تۈركىستان خەلقىگە خىتايغا قارشى جىھاد قىلىش، خىتايغا قارشى مۇجادىلە ئېلىپ بېرىش، خىتاينى قوغلاپ چىقىرىش ئۈچۈن سۆزلەش، يېزىش، ئوقۇش، ئاكادېمىك، بىلىمىي تەرەپتىن، سىلاھ تەرەپ، ھەر تەرەپتىن فەرز ئەيىن دېگەن ھۆكۈمنى خەلقىمىزگە سۇندۇق. شەرقىي تۈركىستان مەسىلىسى فەرز ئەيىن مەسىلىسى. نېمە ئۈچۈن بۇ يەردە بۇ پۈتۈن مۇسۇلمانلارنىڭ بېشىغا بالا بولىدۇ خىتاي دېسەك، بۈگۈن بۇ فەرز ئەيىن پەقەت شەرقىي تۈركىستان خەلقىگىلا پەرز بولماستىن، پۈتۈن دۇنيا مۇسۇلمانلىرىغىمۇ پەرز ھالىتىگە كېلىشى مۇمكىن دېمەكچىمەن. پۈتۈن دۇنيا مۇسۇلمانلىرىغىمۇ چىنغا قارشى ساۋاش، مۇجادىلە ئەتمەك فەرز ئەيىن ھالىنە گېلەبىلىر دېمەك ئىستىيورۇم. ئۇنىڭ ئۈچۈن ئۆنجە خىتاينىڭكى بىزدىن ھالقىپ، شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىنى بوزەك قىلىشتىن ھالقىپ، پۈتۈن دۇنيادىكى مۇسۇلمانلارغا قولىنى سوزۇشى، پۈتۈن دۇنيادىكى مۇسۇلمانلار بىلەن بىرلىشىپ تۇرۇپ، خىتايغا قارشى بىرلىك سەپ ھاسىل قىلمىساق بولمايدىغان يەرگە يەتتى دېمەكچىمەن. قېرىندىشىمىز دەيدىكى، مۇسۇلمانلارلا ئەمەس، باتى، يەنى غەرب دېمەك ئىستىيور. غەرب، ئامېرىكا ۋە بۇندىن ئۆنجىكى ئىمپېرىيالىست كۈچلەرنىڭ يېرىنى دولدۇرماق ئىستىيور ۋە يېرىنى چىقماق ئىستىيور. ئۇنىڭ ئۈچۈن باتى ۋە ئامېرىكىغا قارشى بىر كۈچ ئولاراق شەكىللەنمەيە باشلىيور چىن. ئۇ زامان بىز داھا تۈم دۇنيا ئىنسانلىرىيلا بارابەر شەكىلدە بىرلەشەرەك چىنغا قارشى بىر مۇجادىلە سېپى قۇرمامىز گېرەكىيور دېمەك ئىستىيور. Evet. تامام. O zaman son bir sözle bunu bitirelim çünkü zaman çoğalmasın. Ondan sonra tekrar biz bu konuda tekrardan ekranını açarız inşallah. İnşallah. Neden Çin Arakan'da katliam yapıyor? Yani oradaki menfaat neydi? Bunu bir açıklar mısın? Şimdi Arakan bölgesi çok stratejik bir bölge. Çin dünya piyasalarına açılması için kendine bazı yollar çizdi. En kısa yollardan yollardan bir tanesi Arakan bölgesinde. Mesela Çin 2013 yılında bitirmiş oldu. Şu anda o boru hattı, petrol boru hattı döşediler o bölgeye. Petrol ve boru hatları Arakan bölgesinden orada limanla geçiyor. Geçiyor. Çin'e gidiyor. Çin'e gidiyor. Çin de dağılıyor tabii. Çin'in بۇنى قېرىنداشلار بىراز قىسقىچە ئاچىقلايىن. 2004تە خىتاي بىلەن ميانمار ئوتتۇرىسىدا بىر ئاڭلاشما بولدى، يەنى توختام تۈزۈلدى. نېفىت تۇرۇبىسى توختىمى. ميانماردىن چىققان نېفىت خىتايغا كېتىدۇ. Çin'e gidiyor, değil mi? Hocam, ئۇ نېفىت، Evet, گاز، نېفىت دېمەك گاز يەنى. Evet. گاز تۇرۇبىسى، بورۇ hattı ئۇ مۇسۇلمانلارنىڭ ئۇ ئاراكاندىن geçiyor. Evet. يەنى، Evet. مۇسۇلمانلار بۇ يەردىن ئۆتكەنلىكى ئۈچۈن ئۇ يەرنى تېمىزلىمەك مى gerekiyor? Evet, aynı zamanda bir Çin oradan boru hattını geçirdi ve petrol boru hattını, gaz ve petrol boru hatlarını geçirdi Çin'e doğru dünya, Afrika bölgesinden ve Orta Doğu'dan gelecek gazı ve petrolü ve diğer malları o limanı kullanarak oradan kısa yoldan Çin'e getirmesini sağlayacak. Aksi halde o bölgeyi, o kısa yolu seçmediği zaman direktmen Endonezya, Malezya'yı dolanıp aynı normal eski İngiliz gemileri Afrika'yı dolanmak mecburiyetine kaldı. Sonradan Suez Kanalı yaptıkları gibi, yakın olduğu için Arakan'a o petrol şeysini, hattını, petrol boru hattını döşediler. Bir tanesi يەنى o. يولى قىسقارتماق ئۈچۈن Evet. ئورىدىكى مۇسۇلمانلارنى يېرىندىن geçme mecburiyeti. گۆتۈرمەك، ئۇنى تېمىزلىمەك كېرەك. Temizlemek. Artı o bölgede yeraltı